الرحمن الرحيم. In this video, we will cover some clinical aspects of neoplasia, how we see neoplasms clinically, what investigations we do, just a quick look on neoplasia from a clinical perspective. To start with, how do malignancies present? Malignancies affect us by several things. They can present as masses. A patient might present with a mass. For example, a breast mass. The patient herself can feel a mass. Skin cancers can present easily because they present with nodules or changes in skin color. Some cancers present with certain symptoms related to hormones they secrete. Cancers have certain effects, like for example, if we're talking about GI malignancies, colonic cancers can cause bleeding per rectum. However, the problem with malignancy is that sometimes malignancies do not cause symptoms until very late. And this is a huge problem with cancer, especially cancers occurring in visceral organs, which you cannot see, which sometimes they do not produce symptoms. So we diagnose cancer at a late stage. That's why screening is important. Early detection is very important. Now, malignancies affect patients through their location. There is a location effect of cancer. I mean by that, some cancers are dangerous due to their location. Brain tumors are very dangerous, even if they are benign, even if they are small. Still, they can be dangerous. They can kill the patient because of if they affect a very important site in the brain, they might be a cause of death. As you know, the brain is present within the skull. The skull is a box that protects the brain. Any increase in the mass of the brain causes increase in the pressure inside the cranium. لأنه الكرانيوم هالبونز اللي مسكرة على ال الكرانيال كافيتي عامل زي طنجرة الضغط مسكرة كويس عشان تحمي البرين لأنه it's very soft عشان تحميه and it's the most important organ in our bodies محمي بهالسكال بونز بس هذا عامل مشكلة أخرى إذا صار diseases أي زيادة في الحجم inside this cavity رح يؤدي لزيادة pressure inside it and this can be dangerous ممكن يعمل herniation of the brain tissue هذا الحكي رح نحكيه بتفصيل أكثر إن شاء الله السنة الجاية بالcentral nervous system كمان إذا في عندي tumor بالbrain affecting the respiratory centers مثلا أو the cardiac centers this can cause death Location of the tumor is very important. كمان important بالmanagement, بالtreatment. يعني squamous cell carcinoma بالskin, I can remove it easily. وممكن أخذ margins كبار والمريض يتحسن. بينما نفس التيومر squamous cell carcinoma بالتنج رح يكون صعب إنه نشيل جزء كويس من الـ normal tissue around it. رح يعمل إشكالية للمريض. So ممكن إنه نفس التيومر إذا كان بمكانين مختلفات مكان يتحسن المريض أكثر ومكان تاني لا ال brain tumors نفسها برضو في areas سهل نوصلها surgically إذا كانت على surface areas صعب أوصلها surgically فبالتالي the tumor cannot be removed completely إذا the location of the tumor plays an important role in the outcome of the disease شغلة تانية مهمة بالتيومرز إنه some tumors secrete hormones وأحياناً الهرمونال secretion هاد هو اللي بيعطيني signs and symptoms يعني certain tumors can produce steroids وهذا بيعطي immune faces أو اللي هي Cushing syndrome كله هذا رح نحكي عنه برضو بالتفصيل إن شاء الله بالsystems ولكن we need you to know إنه الهرمونال secretions in some tumors ممكن تكون هي المين cause of the symptoms thyroid gland مثلا لو فيها tumor produces thyroid hormones هذا رح يعمل
symptoms of increased thyroid hormone secretion, اللي هي hyperthyroidism, and so on. So hormonal secretions are very important in some tumors. من الأشياء المهمة بالكانسر كانسر كاشيكسيا. كلمة كانسر كاشيكسيا تعني muscle wasting. المريض بيكون wasted, ما عندوش تقريبا muscle, يدوب كله هيك عظم. السبب إنه صار في هذا الwasting سببه إنه في increased production of certain factors اللي بتعمل muscle waste. هذا عادة بصير بالمرضى اللي عندهم disseminated malignancy, يعني عندهم كتير metastases at several sites. فإذا شفت مريض إجاك يشكي لك من إنه he lost weight, وهذا loss of weight كان فجأة وكان loss كبير, يعني خسرت 10 كيلو 20 كيلو خلال شهرين وأنا لا على دايت ولا بحاول أخفف وزني وإلى آخره, هون you must think إنه he might have a cancer, try to find where his cancer is. فمن الأشياء السيمبتومز اللي ممكن كتير تشوف فيها مرضى, المريض يكون wasted, ما عندوش muscle mass, هذا بنسميها cancer, cachexia. وزي ما قلنا بتصير هاي كتير بال advanced cancer, بيكون في عنده metastases. الكانسر كاشيكسيا مش سببها إنه الكانسر سيلز محتاجين نيوتريانس وماخدين النيوتريانس من المريض, لا, سببها إنه المريض بيصير عنده أنوركسيا, سببها إنه المريض بيفقد الشهية, بيصير عنده loss of appetite. ليش؟ لأنه certain زي ما قلنا factors, خصوصا التيومر نيكروسيز فاكتور بزيد, وهذا بيؤدي ل loss of appetite وبيؤدي ل muscle wasting. إذن إحنا قلنا إنه location تبع تيومر مهم والsecretion of hormones مهم, وهدول بيعطوني symptoms. بس أحيانا في مرضى بيجوا بsymptoms لا إلها علاقة بالprimary site تبع التيومر ولا بالmetastatic site ولا بالhormonal secretion endogenous to that organ. هاي symptoms بنسميها paraneoplastic syndromes. فتعريف paraneoplastic syndrome هو عبارة عن symptoms بتيجي عند المريض which we cannot explain, ما فيش سبب إلها, related to the primary local site of the tumor, ولا the distant mets, ولا لأنه الهرمونات تنفرز طبيعي من هذا السايت. كيف يعني؟ خلينا نحكي عنها شوي. كيف يعني؟ واحدة من signs أو symptoms of malignancy إنه المريض يزيد عنده الكالسيوم, يكون عنده hypercalcemia. بتفحص السيرم البلد بتلاقي عنده كالسيوم كتير, hypercalcemia. إحنا normally الكالسيوم اللي بجسمنا من وين بيجي؟ من إنه الparathyroid gland بتطلع كالسيوم, الكيدني ممكن تكون source of increased calcium, حسب ال secretions وكيف الكيدني gets rid of calcium, وممكن البون يطلع كالسيوم. إذا صار destruction بالبون, أصلاً البون بيخزن كتير كالسيوم وفوسفات, إذا صار في destruction هالكالسيوم اللي فيه بيطلع على البلد. إذن parathyroid glands, kidney bone, هدول primary sites تبعت الكالسيوم, أو من خلالها بنحصل على الكالسيوم. فإذا أنا عندي tumor طالع من parathyroid gland, بتوقع إنه parathyroid gland بتطلع parathyroid hormone وهذا بيزيد الـ level of calcium. هون I can explain hypercalcemia بالـ primary site of the tumor. برضو some kidney tumors ممكن تؤدي لزيادة الكالسيوم, مش common by the way, مش common بالمرة, بس لو صارت I can explain it بالسايت تبعها. هلا البون تيومر سواء برايمري او انه التيومر عمل سكندري ميتس للبون, رح يصير بون ديستركشن اللي بنسميه احنا اوستيوليتيك ليجن, لانه عمل ديستركشن. اوستيوليتيك ليجن بصير ديستركشن في البون فبيطلع الكالسيوم اللي فيه, فهذا برضو اي كان اكسبلين ليش صار الهايبركالسيميا. اذا اسباب الهايبركالسيميا بالمالجنسي ممكن تكون اشي ريليتد to the primary tumor site, إشي related إنه صار metastatic deposits في البون مثلاً وطلعت الهايبركالسيميا,
أو إنه التيومر نفسه بيطلع هرمون اللي هو الباراثيرويد هرمون اللي أدى للهايبركالسيميا. التيومر نفسه بيطلع هرمون عمل لي زيادة الكالسيوم. هاي كلها الهايبركالسيميا explained here by the primary tumor site أو السكندري تيومر سايت أو هرمون production endogenous to the primary tumor site. فبالتالي الهايبركالسيميا هون is not a paraneoplastic syndrome. مرضى بيجوا بهايبركالسيميا مرضى كانسر عندهم كالسيوم عالي ولكن ما في عندهم primary site عامل لهم زيادة الكالسيوم ولا في bone metastasis ولا هم السايت هاد بطلع هرمونز related to the calcium metabolism in our body ولا واحدة من هدول. زي مثلا lung cancers ممكن تعمل hypercalcemia. Some lung cancers تعمل hypercalcemia. طب لا lung بطبيعتها سايت بطلع كالسيوم ولا lung بتفرز هرمونات بتزيد الكالسيوم. ولازم تكون طبعا اللنج كانسر هذا مش رايح للبون فمش السكندري سايت هي السبب بالهايبركالسيميا. هون هذا الهايبركالسيميا which is related to this lung cancer بسميها paraneoplastic syndrome. تمام. اذا بدك تشيك على ثلاث شغلات عشان تقول السيمبتوم هاد paraneoplastic ولا لا. اولا هل البرايمري سايت كان explain this symptom؟ هل السكندري سايت explain it؟ ولا هرمونال برودكشن اكسبلين ات ويتش از اندوجينس تو ذات اورجان. اذا الاجابه عن واحد من الثلاثه يس معناها ذس از نوت ا بارانيوبلاستيك سيندروم. اذا كلهم الاجابه عنهم لا معناها ذس سيمبتوم از ا بارانيوبلاستيك سيندروم. فاذا الهايبركالسيميا ممكن هايبركالسيميا بتيجي بالكانسر ممكن تكون بارانيوبلاستيك سيندروم ممكن تكون سيمبتوم عادي اكسبلايند باي ذا كانسر اتسلف. مثال تاني لو أخذنا الـ neuropathy. شو يعني neuropathy؟ من اسمها neuro إنه في مشكلة بالneurons بالnerves. neuropathy معلش خطي مش كويس أني بكتب بالماوس but anyway neuropathy معناها إنه في مشكلة بالnerves مثلا pain numbness أي مشكلة بالنيرف أي symptom related to a nerve بمريض عنده cancer. هلأ إذا مريض عنده cancer مش ضاغط على نيرف ولا طالع من نيرف ولا عامل metastasis لنيرف معناه وعنده symptoms عنده pain pain في distribution of a certain nerve مثلا عنده tumor وإيده بتوجع دائما إيده بتوجع بس ما في متستسز بهذا السايت بالهاند أو بالأرم ما في عنده التيومر تبعه مش ضاغط على نيرف والتيومر مش عامل متستسز للنيرف معناها this neuropathy is a paraneoplastic syndrome. بس مريض تاني عنده التيومر طالع من نيرف وعنده pain in the nerve أو numbness أو loss of sensation أو أي symptom related to the nerve هذه neuropathy which is explained by the primary tumor site. Certain lung cancers بتكون موجودة بلوكيشن ضاغط على النيرفز اللي بتغذي الإيد مثلا فهذا البين اللي عند هذا المريض is related to the tumor site. The tumor site هو ضاغط على نيرف فبالتالي this is not a paraneoplastic syndrome. The paraneoplastic syndrome symptom غريب مش عارف أفسره ليش عنده هذا البين لا بتفسر بالبرايمري سايت ولا بالسكندري سايت ولا بال hormones produced from that site. هلأ الـ paraneoplastic syndrome سببها غالباً ectopic hormone secretion سببهم هرمونات بس هاي الهرمونات مش endogenous not endogenous to the site of origin. يعني مثلاً lung cancer بيعمل hypercalcemia بسبب إنه اللنج كانسر هاد صار يطلع هرمون بيشبه الباراثيرويد هرمون بنسميه باراثيرويد هرمون ريليتد بروتين بيشتغل شغل الباراثيرويد هرمون. هذا مش موجود نورمالي باللنج كونه مش موجود نورمالي باللنج this is considered
an ectopic production, and the symptoms are a paraneoplastic syndrome. من أهم الparaneoplastic syndromes قلنا الhypercalcemia, Cushing syndrome ممكن يكون كمان a common paraneoplastic syndrome, and endocarditis, thrombotic endocarditis. أكثر tumors بتطلع paraneoplastic syndromes أهم إشي lung, breast ممكن تعمل, and hematologic malignancies يعني lymphomas. شوفوا الparaneoplastic syndromes أنواع وأشكال كثيرة جدا جدا ما بدنا نحفظها, رح تمر عليكم أشياء منها بال systems وتعرفوهم, بس أنا اللي بيهمني ناو إنه to understand the concept of paraneoplastic syndrome, نفهم متى بسمي certain symptoms paraneoplastic ومتى لا بقول عنها إنها explained by the tumor. من الparaneoplastic syndromes المهمة إشي اسمه clubbing of the fingers. المرضى اللي بيكون عندهم lung cancer بيصير عندهم clubbing of the fingers. Normally إحنا الفينجرز بيكونوش هيك منفوخين, يعني إذا بتحط أصابعك في فراغ بين الأظافر, هدول بيكون الإظفر طالع وما فيش هذا الفراغ بين الأظافر. هذا بيصير بأشياء كتير, منها بناني منها malignant, بس كمان بيصير as a paraneoplastic syndrome باللنج كانسر. إذا شفت حدا هيك أظافره think إنه he might have cancer, مش أكيد كانسر. انتبهوا clubbing of fingers مش بس بيجي بالmalignancies, في certain benign conditions خصوصا related to the lung والheart بتعمل such symptom أو sign, ولكن lung cancer is one of the causes of clubbing of the fingers. ولما يصير هذا clubbing هذا لا أنا بقدر أفسره بالprimary tumor site, ليش اللنج عملت هيك, ولا إنه هون في metastasis, ولا إنه هرموني produced from the lung مثلا عمل هاي الشغلة. So this is a paraneoplastic syndrome. The clinical presentation of a tumor. ممكن the tumor presents due to problems related to the primary site of the tumor. It might present by symptoms related to the metastatic deposits. ممكن إذا في metastasis كتير يجي المريض بكانسر كشكسيا, وممكن يجي بسبب هرمونال production, أو ممكن يجي بسيمبتومز مش ريليتد لولا واحدة من هدول اللي سميناه paraneoplastic syndromes. Okay. طب أنا كيف بشخص المالجنانسي؟ أول إشي أنت لما بجيك المريض بدك تشوف كلينيكلي, تتفرج كلينيكلي وتشوف تقرر اللي عنده الماس اللي عنده الليجن اللي عنده بناين ولا مالجنانس. طبعا كل organ له certain things بتطلع عليها, ومش كل المالجنانسز رح تشوفهم. طبعا احنا بنقول عن الأشياء اللي بنقدر نشوفها, السكن تيومرز we can recognize them. طبعا عشان أعرف بناين ولا مالجنانت, البناين عادة بيكون homogeneous كل شكله زي بعض نفس اللون, المالجنانت لا بتصير لونها بتغير, بيكون في asymmetry. شوف هون كيف طالعة وهون نازلة, يعني هاي نوديول وهاي فلات, هون اللون بني هون أسود, هون very irregular borders, هذا بدل إنه most likely بحكي عن إشي malignant. A change in color, the diameter كل ما كبر أكتر احتمالية المالجنانسي بتزيد. فإذا أنا clinically I can give an account, I can give certain يعني thoughts about this tumor, هل هو benign ولا malignant. من أحيانا من إني أشوف للتيومر أشوف شكله, أحسه كمان, أشوف إذا fixed to the underlying tissue ولا mobile, الموبايل benign والfixed malignant. By the way كثير ناس سألوني كيف يعني benign tumors mobile. هلا لازم تنتبهوا على شغلة, لما نقول mobile احنا ويمين the mass نفسها, الماس نفسها لما بحسها بحركها بين ايدي بشوفها بتتحرك لانها مش ماسكة بالunderlying tissue. انا هون ما بحكي عن السيلز اللي جوا الماس انهم mobile, لا, اذا بدك تحكي عن السيلز, السيلز بتمشي اذا كان malignant. فكلمة موبايل بنعني فيها الماس كلها, الماس اللي عند هذا المريض لما بتحسها بتلاقيها soft, بتلاقيها في حواليها زي كبسول, فبالتالي it's not fixed to the underlying tissue فبتكون هلأ بعد ما المريض تشوفه انت تؤسسهم clinically بتعمل certain imaging studies, ممكن تكون x-ray, ممكن تعمل اشياء CT scan, MRI scans, ممكن تعمل PET scan اللي حكينا عنها. You can recognize the tumors and the masses by imaging
studies. بعدين بيجي دورنا الباثولوجيستس إنه we do lab tests عشان نشوف المورفولوجي نشوف شكل التيومر. في أشياء كتير ممكن الباثولوجيست يعملها. ممكن ينعمل cytologic smear يعني ناخد cells ونتفرج عليها. ممكن نعمل fine needle aspiration. كلمة fine needle aspiration ونحن بنحط needle بالتيومر وبنشوفه تحت الميكروسكوب كيف شكله. ممكن نعمل biopsies incisional إني أخد sample من التيومر أو excisional نشال كله. ممكن نعمل frozen sick diagnosis اللي أحكي لكم عنهم. cytologic smear هي عبارة عن إنه إحنا بناخد cells هم أصلاً exfoliated normally من البني آدم. يعني مثلاً بال oral mucosa إنه ناخد spatula وناخد من الميكوزا اللي بالتم ونتفرج عليها تحت الميكروسكوب. أو من cervix بspatula برضو نعمل cervical smear اللي هي الباب smear ونشوف السيلز. لاحظوا هدول normal cells إذا شفتهم تحت الميكروسكوب بطمئن بقول المريضة ما عندهاش malignancy. هدولي لا هدولي malignant هدولي أو يعني فيهم certain changes dysplastic هم فعليا بس واضح إنه في difference. شوفوا هون كيف النيوكليوس صغيرة هون النيوكلياي كبيرة وفي bi-nucleation وفي فراغ حوالين النيوكليوس perinuclear halo هذا بنسميه. المهم إنه الباب سمير أو السيرفايكل سمير أو أي نوع من السمير إنه أنا باخد cells وبشوفها تحت الميكروسكوب I can recognize إذا هاي cells benign ولا malignant. هدول هون أنا بس بطلع cells بدون مش بصعوبة بسهولة هم السيلز أصلاً they can be exfoliated بس أنا بسباتشولا بمسح بطلعهم. إشي تاني ممكن نعمل fine needle aspiration إنه إحنا نحط needle ونسحب من الماس certain cells ونحطها تحت الميكروسكوب نتفرج عليها. هاي بنعملها بالبريست كانسر حالياً بطلت كتير تنعمل كانت زمان تنعمل كتير هلأ صاروا يعملوا بيوبسي. بتنعمل بالثايرويد كتير لحديت الآن بنحط ما نحط نيدل بالثايرويد بنشوف السيلز under the microscope. السيلز نوعين زي ما قلنا في incisional و excisional. الincisional يعني باخد جزء من التيومر بشوفه تحت الميكروسكوب جزء مش كل التيومر. هذا بنعملها إذا التيومر سايز تبعه كبير إذا السايت تبع الليجن صعب نوصل له إذا عندي suspicion of malignancy وفي النهاية رح أنتهي بإني يمكن أشيل التيومر كله أو أشيل كل الحواليه. فبنعمل احيانا incisional biopsy small sample عشان to give a diagnosis. بنحكي للسيرجن هذه malignant ولا لا اذا malignant كيف يتصرف واذا benign كيف يتصرف. اذا benign يمكن يكتفي بانه يشيل الماس بس malignant بده يشيل جزء كبير من التيشو اللي حواليها. الاكسيجنال biopsy يعني you excise كل التيومر مع التيشو اللي حواليه وتبعتها للباثولوجي so we can diagnose that tumor. لاحظوا بالإكسيجنال بايوبسي دائما when you excise a tumor you need a safety margin. هاي التيومر مش بتحط السكين هون وبتشيل لا لازم ناخد جزء من النورمال تيشو هذا بنسميه safety margin. safety margin يعني إذا هذا التيومر شوية داخل عامل invasion للتيشو الحواليه أنا ضمنت إني شلت التيومر كلياته مع الانفيجن الحواليه. إحنا تحت الميكروسكوب بنشوف هذا المارجن وهذا المارجن بنشوف بالضبط إذا ما في تيومر معناها إحنا ضمننا إنه المريض انشاله التيومر completely most likely ما رح يصير عنده recurrence. بس إذا تحت الميكروسكوب عند الإدج هون على المارجن شفنا تيومر we know إنه ممكن جدا يصير عنده recurrence السيرجن عادة بيرجع وبياخد more tissue. من الشغلات الثانية زي ما قلنا اللي ممكن يعملها الباثولوجيست فروزن سكشن. شو يعني فروزن سكشن؟ مش هاي الفروزن هي هاي الفروزن انه احنا بناخد تيشو and we freeze the tissue وبنقطعه وبنصبغه. هلأ الفريزنج هو طريقة سريعة لانه التيشو يصير we can cut it and put it in a slide. احنا عادة بالوضع الطبيعي تجينا عينة من المريض شو بنعمل فيها بنحطها بفورمالين لتاني يوم بعدين بنحطها بواكس بشمع عشان نثبتها عشان تصير هارد ونقدر نقطعها بعدين بنقطعها بعدين بنحطها على سلايد بعدين بنصبغها. هذا الحكي بياخذ وقت بس احيانا وي نيد ا كويك ديسيجن. متى هذا بصير؟ اذا بدي ديسيجن هو المريض بالعمليه يعني سيرجن مثلا بيعمل عمليه لكارسينوما بالكولون وهو بالعمليه
شاف إنه الليفر في ماس ما كان شايفها قبل، ما كان بيعرف عنها، ما بينت بالإيميجينج. هاي الماس تبعت الليفر بده يعرف إذا هي بنان ولا مالجنانت. إذا كانت مالجنانت وميتاستاسز ممكن ما يعملش العملية، ممكن ما يكملش لأن المريض عنده ميتاستاسز. فشو بيعمل؟ بيبعت لنا إياها. We need، هو المريض بالعملية within 20 minutes we give him an answer إنه هاي بنان ولا هاي مالجنانت وشو يعمل خلال عمليته. نفس الشيء مثلا بالبريست كانسر، بيكونوا بيعملوا بالعملية وبدهم ياخذوا ليمف نود ويسألونا فيها مالجنانسي ولا ما فيهاش عشان يعرفوا يعملوا اكزيلري كليرنس، يعني يشيلوا الليمف نودز بالاكزيلا ولا ما يشيلوهاش. So they need a decision while the patient is in the operating room على الاوبريشن تيبل. فبالتالي بتنعمل فروزن سكشن. اذا الفروزن سكشن بتنعمل لما احنا we need a quick answer to the surgeon during operations. ممكن نستخدمها لديagnosing tumors. هو tumor markers. Tumor markers هي عبارة عن hormones أو enzymes أو substances. بنستخدمها غالباً for screening أو follow up. يعني بدنا نشوف إذا هذا التيومر بيطلع certain substances. إذا كان عالي الليفل معناها this is a good screening test. ممكن أقول إنه هذا المريض بجوز عنده cancer، خلينا نعمل له more investigations أو نشوف بعد ما عالجنا هل بدأ يقل الليفل أو لا. زي إيش يعني؟ زي مثلا للبروستيت في ماركر اسمه بروستيت سبيسيفيك أنتيجين. البروستيت سبيسيفيك أنتيجين بيزيد بأسباب كتير، بأشياء بنان وبأشياء مالجنانت. بيزيد بالهايبر بليزيا of the prostate، بس كمان بيزيد بالكانسر بنسبة عالية. وظيفة البروستات سبيسيفيك أنتيجين المستخدمه as screening test. بناخد السيرم من المريض وبنشوف إذا عنده PSA عالي كتير وشكينا بكانسر، بنروح نعمله more investigations عشان نطمئن هل عنده بروستات كارسينوما أو لا. الشغل الاستعمال الثاني إله إنه عشان نشوف إذا صار recurrence after treatment. يعني مريض خلاص عنده بروستات كانسر، عرفنا عنده بروستات كانسر وعالجنا وشلنا له هالبروستات، بس بنا نعرف رح يصير عنده recurrence أو لا. بنصير كل فترة نعمل له level of prostate specific antigen. إذا بدأ يزيد بخاف إنه المريض هذا بيجوز صار عنده recurrence. Other markers carcino embryonic antigen مهم لل colon pancreas stomach and breast cancer، بس أكثر شيء مستخدمه لل colon وال pancreas. بال colon مثلا إذا مريض عمل colectomy بسبب cancer وبدنا نشوف هل رح يصير عنده ريكيرنس او لا، بنصير كل فتره والتانية نشوف الكارسينو امبريونيك انتيجين. اذا زاد بخاف انه بجوز هذا المريض صار في عنده ريكيرنس. الالفا فيتو بروتين برضه از ان امبورتنت تيومر ماركر. هذا بيطلع بالهباتو سيلولار كارسينوما وبكانسر من التستس والاوفري اسمه يولك ساك تيومر. هذول التو تيومرز بيزيد فيهم الالفا فيتو بروتين. فبالتالي اذا انا فحصت مريض شكيت انه بجوز يكون عنده كانسر، بعمل له الألفا فيتو بروتين. إذا طلع عالي بقول بجوز عنده هيباتو سيلولار أو يولك ساك تيومر، فبالتالي بروح بعمل له مور انفستيجيشنز. نفس الشيء إذا أنا عالجت الهيباتو سيلولار كارسينوما وبدي تفولو أب هل رح يصير عنده ريكيرنس أو لا، بعمل الألفا فيتو بروتين ليفلز. إذا بدأت تزيد بقول يمكن صار عنده ريكيرنس، هي نيدز مور انفستيجيشن. فالتيومر ماركرز هي سبستانسز بشوفها بالبلد مش فيري سبيسيفيك وسنسيتيف، ولكنها جود انديكيتورز، يعني بتعطيني خط الدفاع الأول أو خط المانجمنت الأول خلينا نقول، اللي بعده بقرر هل أعمل مور انفستيجيشنز ولا ما أعملش. طبعا أجين زي البروستات سبيسيفيك أنتيجين هدول ممكن يزيدوا بأسباب مش مالجنانت. يعني أنا مش كل مريض بشوف عنده كارسينو إمبريونيك أنتيجين عالي بقول عنده كانسر، لا. It's just a screening test. بجوز يكون في عنده inflammation زادهم، مش في certain non-neoplastic conditions بتزيد هاي الماركرز. فهي بس it's a tool to help us. مش كل مريض عنده ألفا فيتو بروتين عالي، عنده prostate specific antigen عالي، عنده carcinoid embryonic antigen عالي رح أقول عنده cancer، لا. ولكن هاي تيست بتدلني إنه شو أعمل، هي جزء من management of the patient. آخر شغل the most sophisticated thing ممكن يستخدم هو molecular diagnosis. نستخدم PCR polymerase chain reaction خصوصا في الليمفويد growth. إذا في عندي الليمفويد
جروث كتير، في لمفوسايتس كتار كتار، وأنا مش عارف هل هم مونوكلونال ولا بولوكلونال. البي سي آر بيساعدنا إنه يحدد الكلوناليتي، لأنه it detects the specific rearrangement للبي والتي سيلز، بقول لي هدول الليمفوسايت كلهم بي سيلز، كلهم نفس الارينجمنت، كلهم نفس الريسبتور، معناها they are clonal، معناها most likely this is malignant. أو بقول لي لا والله هدول في خليط من البي ومن التي، وأنواع الريسبتورز فيها مختلفة، ف it's a polyclonal، معناها it is reactive, it's not malignant. فالبي سي آر والفيش كمان يستخدموا for some translocations، بيدلوني إذا في translocation، و this can be used in the tumor diagnosis. متذكرين لما حكينا عن ال هيرتونيو اللي هو الإبيديرمال growth factor receptor، إحنا مستخدمين له immunohistochemistry، بس إذا كان الليفل الموجود قليل ما it cannot be detected إلا بالفش عادة، فبنستخدم هناك الفش عشان يحدد لي إنه في mutation أو لا. كمان certain translocations بتتحدد بالPCR والفش. فهيك احنا اخذنا هيك فكرة عامة انه شو الـ investigations اللي ممكن تستخدم لـ to diagnose. بهذا احنا انهينا محاضرات النيوبليزيا. Good luck، وان شاء الله هيك اموركم تمشي تمام بالامتحان. Study well، try to understand the concepts. يعطيكم العافية.